Alors, aujourd'hui, mes chers élèves, qu'est-ce qu'on va voir? Bilan des activités. Il y a séquence 1, le son et le système circulatoire. Séquence 2, rôle du son dans le transport de gaz respiratoire et des nutriments. Et à la fin, séquence 3, l'activité cardiaque et la circulation sanguine. Je vous explique clairement ce schéma de synthèse que vous voyez sur l'écran, qui se compose en deux circulations. La circulation pulmonaire, vous dire la petite circulation entre le cœur et les poumons. Et ensuite la circulation générale, la grande circulation entre le cœur et les autres organes et les muscles. Voilà. N'oubliez pas aussi le rôle de la foie au niveau de stockage et distribution du nutriment. Je vous présente, mes chers élèves scientifiques de troisième année du collège, bilan des activités concernant la vie et la Terre. Je vous présente, mes chers élèves de troisième année du collège, mes chers élèves scientifiques, bilan des activités. On a donc trois séquences. On va commencer par la première. Séquence 1. Le son et le système circulatoire. Le son et le système circulatoire, c'est le titre de la séquence 1. Alors, qu'est-ce qu'on a dans cette séquence comme résumé? Les observations montrent deux constituants principaux du son. Les observations scientifiques, bien sûr, montrent deux constituants principaux du son. Alors, quels sont donc ces deux constituants principaux du son? Il y a le plasma, de couleur jaune, formé la petite liquide du son et contient des molécules dissoutes. Alors, il y a le plasma. Comme description, le plasma a une couleur jaune. Alors, ce plasma forme la partie liquide du sang. La partie liquide du sang. Alors, qu'est-ce qu'il y a dans cette partie liquide du sang? Il y a des molécules dissoutes. Je vous explique après cela. Et des cellules sanguines. Et des cellules sanguines parmi lesquelles on trouve les hématies. Ou les hématies, ça veut dire globules rouges. Globules rouges. Et les leucocytes. Les leucocytes, globules blancs. Ça veut dire globules rouges et globules blancs. Alors, ناحية التجارب والملاحظات المخبرية, لاحظوا بأن الدم تتكون من عنصرين أساسيين. هو البلازما اللون ديالو اصفر وتمثل السائل ديال الدم اللون ديالو اصفر وتيكون هو السائل اللي تيكون فيه جزيئات المائعة فيه اغلبية ديال هذاك البلازما تيكون على شكل ماء تقريبا 98% من ماء تيشكلو تيكون اللون ديالو اصفر Ce plasma de couleur jaune forme la partie liquide du sang et contient des molécules dissoutes. Mais le plasma qui est une chaleur dameuse. La chaleur est une coriette hamra, globule rouge et coriette baïda, globule blanc. Globule rouge et globule blanc. Globule rouge, il y a مختصة بنقل الأكسجين. Ou le globule blanc, il y a مختصة بالمناعة. أي محاربة جراثيم ميكروبات et الآخر. La circulation du sang à travers l'organisme est assurée par un réseau de vaisseaux sanguins. On distingue trois types de vaisseaux sanguins.
les artères, les veines et les capillaires. إذن من غير هذوك المكونات الأساسية اللي تتكون الدم من ناحية البلازما، كما شفنا بأن البلازما هو هذاك السائل الأغلبية ديالو تيكون على شكل ماء، تقريبا 98%، هو اللون ديالو أصفر وتيكون فيه الجزيئات المائعة فيه ديسود، وكاين هناك كريات حمراء كريات بيضاء. من غير هادو كاين واحد دي فيسو سونغان، كاين واحد العروق دمويه، داك لي فيسو سونغان تتكون على شكل التالي، لي زارتير معناها هي الشرايين، الشريان هو اللي تنقل الدم من القلب الى جميع اعضاء الجسم، وكاين ما يسمى بليفين، ليفين هو اللي تطرح فيه مخلفات ديال الخلايا، وكذلك تنقل هذوك المخلفات والغازات ثاني اكسيد الكربون من اعضاء الجسم، اي من الخلايا واعضاء الجسم الى القلب والى اخره، هذاك تسمى الوريد لي فين اوريده. الي كابيلير هما هذوك الانسجه الدمويه. alors on distingue trois types de vaisseaux sanguins: les artères الشرايين، les veines الوريد، et les capillaires, l'insigne dermoïde. Les artères sont les vaisseaux sanguins qui amènent le sang vers les organes. Ils ont une paroi élastique et épaisse. Dans les artères, la pression du sang est très forte. Et donc, شريان الدور ديالو هو نقل الدم الى جميع اعضاء الجسم، الخلايا من القلب الى جميع اعضاء الجسم. اذا هذوك الشرايين تيكون عندهم الجدران فعلا الاستيك مطاطيه ايبيس سميكه للغايه، والضغط اللي تيكون في الشريان لانه تيخرج من القلب تيكون الضغط ديالو مرتفع باش يوصل الدم الى جميع اعضاء الجسم. هذه الخاصية ديال لي زارتير. لي فين سون دي فيسو سونغان كي رامين لو سون او كور. ايلز اون اون باروا مينس اون فيبر الاستيك. دون لي فين لا بريسيون دو سون اي فيبل. اذا الدور ديال الشريان هو نقل الدم من القلب الى جميع اعضاء الجسم، والدور ديال الوريد هو نقل الدم من الاعضاء الى القلب. اذا كيفاش يمكن نوصفو؟ دائما تيكون عنده جدران غير سيميك ولكن رقيق شيء ما، وعنده بدون ماشي مطاطي بحال لي زارتير. دون لي فين لا بريسيون، اذا الضغط اللي تيكون في الوريد تيكون منخفض شيء ما على الضغط اللي تيكون في الشريان. لي كابيلير maintenant sont des vaisseaux sanguins très fins qui relient artères et veines. Leur paroi est mince et la vitesse du sang est faible, ce qui permet les échanges entre le sang et le liquide interstitiel. J'adore les capillaires en sujet témoin raqiqa jitan. Il est تكون ما بين اللي تتربط واحد الشبكه ديال الاوعيه الدمويه اللي تتربط ما بين الشريان. الشريان هو اللي تيكون محمل بالغازات، الغاز الاكسجين اللي يكون من القلب او من الرئتين ثم القلب الى جميع اعضاء الجسم، تكون عنده واحد الضغط مرتفع. وكاين الوريد، اذا الحلقه اللي تتربط ما بين الشريان والوريد تنسميه لي كابيلير، هو هذاك الفضاء هو اللي تسمح تبادلات ما بين الشريان والوريد. les échanges entre le sang et le liquide interstitiel. وكذلك الدم وكذلك السائل التي سائله الخلالي. le liquide interstitiel معنى السائل الخلالي. le sang et la lymphe transportent les nutriments et le dioxygène nécessaires aux cellules et les déchets produits par leur activité. les échanges avec les cellules se font par l'intermédiaire de la lymphe. Le sang est constitué d'un liquide, le plasma, et de cellules, les hématies et les leucocytes.
Le plasma et la lymphe formés à partir du sang constituent le milieu intérieur. Maintenant, le dioxygène est prélevé par le milieu extérieur au niveau de la surface d'échange et des alvéoles pulmonaires. Il est transporté pour l'essentiel combiné de manière réversible à l'hémoglobine contenue dans les hématies. 98,5% d'oxygène fixé à une protéine de transport, l'hémoglobine, 2% de ceux dans le plasma. Le dioxyde de carbone est transporté soit à l'état dissous dans le plasma, c'est-à-dire 10%, soit fixé par l'hémoglobine, 20%, soit sous forme d'ion bicarbonate, 70%. Alors on a cette formule chimique, CO2 plus H2O égale H2OCO3, ça veut dire acide carbonique, ion hydrogénacarbonate plus H plus, ça veut dire le proton. Les nutriments pris en charge au niveau de la paroi intestinale sont transportés par la lymphe qui circule dans le vaisseau lymphatique. Les cellules sont baignées par de la lymphe intermédiaire par leur échange avec le sang. إذن في هذا المقطع الدور ديال الدم في نقل المواد الغذائية وكذلك الغازات التنفسية، عندنا الدم واللمف هما المسؤولين عن نقل المواد الغذائية وكذلك الغازات كما الديوكسيجين و الديوكسيد دو كربون. Et le sang et la lymphe transportent les nutriments et le dioxygène nécessaires aux cellules. Et le mal m'khtassin b'naql min l'kharij, le mouad l'ghidaïa ou kadaïlik gaz l'oxygène. L'al-khalaya et les déchets produits par leur activité. Au tarh, l'al-khalaya est à tarh gazet de la gaz tenoxyde carbone ou kadaïlik mokhalafat oukhra, fiddam ou fil-lymphe. Les échanges avec les cellules se font par l'intermédiaire de la lymphe. Les échanges, mais la tabadoulase, c'est mabin, khalaya, bimsaadat de la lymphe, fouahd le sa'il al-khilali, tisma le liquide interstitiel. Le sang est constitué d'un liquide. Idan, chfna, b'anna, addam, tihtawi ala le plasma, ou kadalik le khalaya. منها الخلايا ديال الكرويات البيضاء والحمراء. الكريات الحمراء هي المسؤولة عن نقل الأكسجين والكريات البيضاء هي المسؤولة عن المناعة. تسمو لي إيماتي الكريات الحمراء تسمو لي إيماتي اي لي لوكوسيت. لي لوكوسيت هما الكريات البيضاء. ديال لو بلازما اي لا لينف فورمي ا بارتير دو سان كونستيتو لو ميليو انتيريور. اذا بلازما وكذلك اللمف يشكلين الوسط الداخلي هو اللي يهتم بنقل الغازات والمواد الغذائية من الخارج نحو الجسم. نشوفوا الناحية ديال الأكسجين، لو ديوكسيجين، لو ديوكسيجين معناها غاز الأكسجين التنفس. ألوغ الغاز ديال الأكسجين التنفس إي بريلفي دون لو ميليو إكستيريو، هو تيكون في الخارج. وشكون اللي تينقل من الخارج إلى الداخل هو الدم. Est prélevé dans le milieu extérieur au niveau de la surface d'échange des alvéoles pulmonaires. Idem, tenefus, c'est qu'on a amélioré tenefus. Idem, le gaz de l'oxygène se transporte et la réattain. Par خصوص il a le courroyat ou le حويصلة تنفسية. تم فش يكون الغاز ديال الأكسجين. تنتظر المجيء ديال الدم. التي تكون أصلاً مشبع بثاني أكسيد كربون. توقع تبادلات غازية. Alors, elle est transportée pour l'essentiel combinée de manière réversible à l'hémoglobine contenue dans les hématies. L'hémoglobine est une protéine. L'hémoglobine est une protéine qui est présente dans la corée de l'hamra. Elle est qui donne le dem à un lion d'ahmar fatih. Tقريباً 98.5% ديال الأكسجين تيكون مفيكسي في هذاك الكريات الحمراء بمساعدة هذاك البروتين. البروتين سميتو هيموغلوبين. الهيموغلوبين
وجوج في المية تتمشي مع البلازما، تتفقد البلازما، ولكن 98 درجة عالية، نسبة عالية من الأكسجين تتكون مثبتة في الكريات الحمراء. شكون اللي تيخليها تثبت في الكريات الحمراء تتنقلها من الخارج إلى الخلايا؟ هو هذا البروتين سميته هيموغلوبين، وجوج في المية تيكون تتسرب إلى السائل ديال البلازما. دابا ننتقلوا للديوكسيد دو كربون. الديوكسيد دو كربون عنده عدة طرق للنقل، إذا ترونسبورتي سوا على ليتا ديسو دون لو بلازما، تقدر ينتقل من خلال البلازما. 10% من ثاني أكسيد الكربون تطرحها الخلايا تتمشي مع البلازما، ماشي مع الدم ولكن البلازما، عندك السائل الأصفر اللي شرحناه لكم من قبل، سوا فيكسي باغ ليموغلوبين. ليموغلوبين معناه الكريات الحمراء، إذا الكريات الحمراء تطرح ثاني اكسيد تطرح الاكسجين للخلايا، والخلايا تطرح ثاني اكسيد الكربون، اذا ثاني اكسيد الكربون تلتقطها هذاك الايموغلوبين، هذيك الكريات الحمراء، وهذيك الايموغلوبين هو اللي تساعد على الفيكساسيون. اذا 20% تقريبا، ولكن انتبهوا 98.5 من الاكسجين تتكون مثبته على الكريات الحمراء، وبالمقابل 20% فقط ديال تتكون مثبتة على الكريات الحمراء خاصة بالغاز ديال ثاني أكسيد الكربون اللي تيجي من الخلايا نحو الخارج. إذا هو نوع من المخلفات، سواء سو فورم ديون بيكربونات ولا على شكل إيونات كربون بيكربوناتية. إذا هاد لا فورمي اللي تتشوفوها على الشاشة هي خاصة بلا فيكساس، هي خاصة بثاني أكسيد الكربون كيفاش ينتقل. هذا إيون دو هيدروكربونات بلس اش بلس، هذا خاص بالمسألة الثانية 70%. إذا هناك سي او 2 بلس اش 2 او، معناها تتفاعل الثاني اكسيد الكربون تتفاعل مع الماء. لي نوتريمون بري اون شارج او نيفو دو لا باغوا انترستينال، قالك لي نوتريمون المواد الغذائية. دابا شكون اللي المواد الغذائية؟ تتكون في المعدة الدقيق، في الجدار ديال المعدة الدقيق. اذا الدم محتاج لهذاك المواد الغذائيه، كيف ما هو الجسم محتاج الاكسجين حتى هو محتاج المواد الغذائيه. المواد الغذائيه ما تكونش في الرئه، تتكون في المعدة الدقيق، هنا في المعدة الدقيق، لان في الانتستان غريل تسمو المعدة الدقيق. المعدة الدقيق تيكون هناك مكونات غذائيه مهمه، سكريات، دهنيات، بروتينات، فيتامينات الى اخره، كلها تتكون مجمعه هنا في المعدة الدقيق، تنتظر المعدة الدقيق تنتظر المجيء ديال الدم لكي يقوم بتزويده هذه المواد الغذائيه اللي تنقلها لجميع الخلايا والاعضاء ديال الجسم، تحتاجها في هذيك التفاعلات لتوليد الطاقه. لي نوتريمون بري اون شارج او نيفو دو لا باغوا انتستينال سون ترونسبورتي باغ لا لانف. اذا ماشي اللانف، هو كاين الدم وكاين اللانف، كاين بعض المواد الغذائيه تتمشي من خلال الدم، وكاين بعض المواد الغذائيه تتمشي من خلال اللانف، بالخصوص الدهنيات كي سيركول دو لو فيسو لامفاتيك، هو خاص بواحد العروق اللمفاويه اللي تتنقل المواد الغذائيه. لي سيلول سون بيني، اذا الخلايا تتكون في اللمف، تتكون لي سيلول سون بيني باغ دو لامف انترميديير بور لو ريشونج افيك لو سون، وهذاك اللمف هو اللي تيكون كنوع من الوسيط ما بين الخلايا وما بين الدم. الدم تكون مشبع كذلك بمواد غذائية، تكون مشبع كذلك بالأكسجين، إذا السكريات والأكسجين تكون هناك واحد الوسيط اللي تنقل هذه المواد إلى الخلايا اللي تحتاج هذه المواد لإنتاج الطاقة. هذا هو التفسير البسيط جدا حول المقطع الثاني للدور ديال الدم في التبادلات الغازية وكذلك المواد الغذائية. Maintenant, séquence 3. L'activité cardiaque et la circulation sanguine. Et le nashat del qalb ou kadhalik ad-dawra ad-damawiya. Le sens de circulation du sang dans le cœur. Dans les artères du bras et de l'avant-bras, le sang circule du bras vers l'avant-bras. Dans les veines du bras et de l'avant-bras, le sang circule de l'avant-bras vers le bras. Si on injecte de l'eau dans la veine cave supérieure, il ressort du cœur par l'artère pulmonaire. Si on injecte de l'eau
dans la veine pulmonaire, il ressort du cœur par l'artère aorte. Si on injecte de l'eau dans l'artère pulmonaire, il ne sort pas du cœur. Il ressort par l'artère et ne peut pas entrer dans le cœur. Si on injecte de l'eau dans l'artère aorte, il ne ressort pas du cœur. La conclusion, on va voir plus tard. Regardons, s'il vous plaît. Le sens de circulation du sang dans le cœur. D'abord, on va voir le tigé de la tour de dans le cœur. D'abord, on a chrien. Charayin. Ou chrien, tissement artère, par l'aura francia. Ou le hérite, tissement les veines. On va voir l'amour. Chrien, ou le tigrouge dans le cœur. Ou les veines. الوريد هو اللي تيسمح الدخول ديال الدم الى القلب. اتفقنا على هذه القضيه. اذا سوف اعيد، الشريان هو اللي تيسمح بالدم الخروج. اذا طريقه الخروج الدم من القلب تيسم هذاك المنفذ اللي تيخرج منه تيسمى الشريان، وطريقه الدخول الى القلب الدم، طريقه الدخول ديال القلب هذاك العرق اللي خاص هو تيسمى الوريد. اذا في الساعد وفي الذراع، اذا شنو هي العلاقه بيناتهم؟ شنو هو الاتجاه ديال الدم في هذه الحاله؟ اذا الوريد الشريان تنتقل دائما من الذراع نحو الساعد. تلاحظوا معي الاتجاه، لاحظوا معي اليد، اتجاه ديال خروج ديال الدم دائما تخرج من القلب الى الذراع ثم الى الساعد ثم الى اليدين، الى اليد، الى الاصابع. فهمت؟ لاحظتوا الحركة كيفاش؟ إذا طريقة ديال الرجوع من الساعد إلى الذراع، وهذا خاص بالنسبة للوريد. الوريد هو اللي يسمح للدم الرجوع إلى القلب، أما الخروج الدم من القلب إلى جميع أعضاء الجسم، إذا شكون اللي تيسمح بهذه العملية هذه؟ ود القلب. إذا كان مضخ، إذا تضخ في الشريان الأبهر خصوصا. Dans les artères du bras et de l'avant-bras, le sang circule du bras vers l'avant-bras. Dans les veines du bras et de l'avant-bras, le sang circule de l'avant-bras vers le bras. Fais-moi ça, bien. Idem. D'abord, dans le cœur, il y a des choses. Ça va nous débattre une fois. Nous avons vu dans le chapitre 3 l'activité cardiaque et la circulation sanguine des cœurs. Si on injecte de l'eau dans les veines caves supérieures, il a pris un peu de l'eau, 4 jribes, il a pris 3 anabib, 4 anabib. Et dans l'enboub, il y a un enboub qui est spécial à la cave supérieure, ou la veine cave supérieure. Le ouïd, l'ajouf, l'ouloui. Alors, l'arda, ça traite le mawad, ça traite le mokhalifat de l'eau dans le sang. شرحنا هذه المسألة. إذا الدم تنتقل عبر الوريد إلى القلب، هذاك الاسم ديال الوريد تسمى لا فين كاف سيبيريور و انفيريور. كاين وريد أجوف علوي وريد أجوف سفلي في القلب، تكون علوي هنا وسفلي، وهادو تكون مربطاتين بجميع الأعضاء ديال الجسم. فهم؟ إذا الوسيلة ديال الدخول ديال الدم إلى القلب عبر الوريد الأجوف، يا إما السفلي يا إما العلوي. هذا هو اللي بغيت نوضحه لكم دابا. Si on injecte de l'eau dans la veine pulmonaire, il ressort du cœur par l'autre aorte. بلاص أشرح لكم. إذا الارتباط، إذا هذاك الوريد الأجوف العلوي ولا السفلي عنده مرتبط بالخصوص بالشريان. تسمى الشريان الرئوي. إذن أوتوماتيكمون ربطوا دائما la veine cave supérieure ou inférieure avec l'artère pulmonaire. دائما كاين هناك واحد العلاقة بيناتهم. الدم اللي تيدخل من la veine cave supérieure ولا inférieure تيخرج دائما من l'artère pulmonaire أو الشريان الرئوي، وليس العكس. إذن هناك صمامات دي فالفيول هما اللي تمنعوا التسرب ديال الدم الى ولا الرجوع الدم الى الوراء.
فما المسألة دي مزيان. إذن الخطوة الثانية سي اون لانجيكت دو لو دون لا فيل بيلمونير. إذن عندنا واحد الشريان واحد الوريد رئوي. الوريد الرئوي تيكون ملتصق دائما بالقلب بالرئة باردون. إذن الدم اللي تيكون جاي مشبع بالأكسجين من الرئة لكي يضخ في الدم تمشي لا فين بيلمونير. إذن من الرئة العلاقة ما بين الرئة والقلب هي لا فين بيلمونير. إذن الدم الرئة تخرج من الرئة تمشي إلى الدم إلى القلب. إذن سي اون انجيكت دو لو دون لا فين بيلمونير إل غوسوغ دو كو باغ لوغدخ أوخت. إذن تمشي إلى الشريان الأبحر. وعلاش بالضبط تدخل القلب كمضخة؟ لأنه خاص هذاك المضخة تكون بحال لابومب، خاص تكون واحد الضغط مرتفع، تعطي واحد الضغط مرتفع للدم لكي ينتقل إلى جميع أعضاء ديال الجسم. إذا ما كانش هذاك القلب ميمكنش هذاك الدم ينتقل إلى جميع أعضاء الجسم بواحد ثانية أو ثواني، ميمكنش، ضروري ما يكون القلب كمضخة. إذا علاقة الرئة بالقلب بجميع الأعضاء ديال الجسم هو الشريان الأورطي المهم جدا، والجدار ديالو تيكون سميك جدا، هو أكبر شريان في الجسم كامل من ناحية السمك ديالو. سي اون انجيك دو لو دون لا فين بيلمونير. إذا الوريد الرئوي عنده علاقة مع الشريان الأورطي أو الشريان تسميه الشريان الابهر، تذكرت الاسم ديالو. سي اون انجيك دو لو دون لارتير بيلمونير ميمكنش انو غوسوغ با. ندير خدينا الماء ودرناه في واحد الشريان الرئوي ما يدخلش القلب، لان هذاك الشريان الرئوي هو منو تيخرج الى الرئه. الشريان الرئوي الاتجاه ديالو هو الرئه، عنده واحد لو سونس اونيك، عنده واحد اتجاه واحد هو الرئه، ميمكنش ندخلو العكس ديالو. اذا هو ضد التيار، دخلنا واحد التيار ما يقدرش ينفد، لان كاين واحد الصمام تيقفل او ما يمطول منفد، وهذاك الاتجاه الى الرئه فوالا. اذا سي اون انجيك دو لو دون لارتير بيرمونير نو غوسوغ با دو كور، ال غوسوغ باغ لارتير اي نو با اونتري دون لو كور، يعني ما يمكنش لي يدخل. اذا هذاك الممر خاص بالخروج ماشي الدخول، خاص بالخروج. الشريان هو ممر خاص بالخروج ديال الدم وليس الدخول. سي اون انجيك دو لو دون لارتير اوخت نفس المساله. اذا يعني درنا تجربة وخدينا الماء ووضعناه في الشريان الأورطي ميمكنش يدخل القلب، لأن هذاك المكان خاص بالخروج للدم. فزي سي اون انجيك دو لو دو لارتيغ اورت اي نو غوسوغ با دو كور. حاولوا تراجعوا هذه المسألة جيدا، وحاولوا دير واحد الشيما، دير واحد الترسيمة ديال الوريد والشريان، شنو العلاقة ما بين الوريد والشريان. الشريان هو اللي تيسمح بالخروج للدم من القلب او الى الرئه. كاين واحد الشريان تيسمى الشريان الرئوي، اذا الاتجاه ديالو الى الرئه، وكاين الشريان الاورطي الاتجاه ديالو الى اعضاء الجسم، الى جميع انحاء جميع اعضاء الجسم، خلايا كذلك العضلات، هذاك تيسمى الشريان الاورطي المهم جدا. اما الشريان الرئوي الاتجاه ديالو هو الرئه، تيكون اصلا مشبع بثاني اكسيد الكربون. سون انجيك دو لو دو لا فوالا. اذا كخلاصه لو سون سيركول دي فين، اذا تنتقل من الوريد نحو لي زوغييت. لي زوغييت هو واحد المكان خاص بالنسبه للقلب، لي زوغييت، ثم لي فونتريكول البطين، ثم الشريان ارتير. اذا دائما فين اوغييت فونتريكول ارتير، ما نديروش العكس. اذا هذا هو الاتجاه الوحيد، فيل اوغييت فونتريكول ارتير. دي زوغييت اي فونتريكول دو روا اي gauche ne communique pas. Donc deux circulations parallèles se mettent en place, une dans le cœur droit, une dans le cœur gauche. اذا هناك deux circulations. خاصكم تفهموا القلب مقسم الى قسمين، كاين القسم اليمين وكاين القسم اليسار. قسم اليمين هو مختص بلا بتيت سيركيلاسيون ما بين القلب والرئة، تيكون رقيق هذاك الجدار ديال الجدار ديالو، تيكون رقيق ودورة غير قصيرة، حيت عرفتو القلب ما عندو مسافة قصيرة مع الرئة.
والقلب الآخر السطر الثاني من اليسار هو خاص بالنسبة للشريان ما بين القلب وجميع الأعضاء ديال الجسم، تسمى الدورة الدموية الكبرى. نسات السيركيلاسيون سو في اسونس اونيك، تتكون في اتجاه واحد. راه شرحت لكم كيفاش، ميمكنش لي نديروه اتجاه العكس، لا دائما في اتجاه العكس، دائما اتجاه واحد. سات سيركيلاسيون سو في اسونس اونيك غاس او ديفيرونت فالفول. اذا هذوك لي فالفول الصمامات هما اللي تيوجهوا الدم. لو كور اي ان موسكل، اذا هو عضله على شكل بومب. Il se contracte et se relâche selon une fréquence cardiaque moyenne de 70 battements par minute. La révolution cardiaque. Le إذن كاينين الصمامات اللي تيفصلوا ما بين الأذنين والبطين تيسموا لي فالفول أوريكولو فونتريكولير. اللي تيفصلوا ما بين الأذنين أوريكولو والبطين فونتريكولير. إذن هادوك تيسموا لي فالفول أوريكولو فونتريكولير. كاين واحد النوعية ديال الصمام اش يتسموا تيتسموا لي فالفول سيغمويد. اذن دوك اللي تيكون ما بين البطين والشريان، يا اما الشريان الارضي اما الشريان الرئوي، فهمت؟ اذا انتقلوا للشيما دو سينتيز، تلاحظوا نبداو من هنا من لا سيركيلاسيون بيلمونير اللي تكون شيء ما سهله، ومن سيركيلاسيون جينيرال. اذا بدأوا من العضو هذا، من الأورغان. الأورغان معنى عضو من الأعضاء ديال الجسم. إذن هناك بلازما، وكاين هنا هذا هو الوسط الداخلي، تتكون من البلازما، من لوسون، من لانف انترستيسيال، من لانف كانال، من لانف انترستيسيال، لانف وبلازما ولوسون. هذا هو الوسط الداخلي، ما تسمى لو ميليو انتيريور. هنا توقع لي زيشانج. نبداو المسيره ديالنا من هنا. اذا الدم تيكون مشبع بثاني اكسيد الكربون ومخلفات الخلايا، هنا تلتقي بالستوك، هنا تلتقي بلي نيتريمون. اذا اونتري داليمون من خلال الفم، ثم لا ديجيستيون من خلال المعده والامعاء، ثم تيمشيو الى الكبد كخزان التغذيه. هذا هو الخزان ديال الغذاء في الجسم، هو الكبد، دور مهم جدا في تخزين المواد الغذائيه. اذا هناك تيكون تسربات ديال المواد الغذائيه المحتاجه بها الجسم، اللي ما تحتاجهاش الجسم تتستوك هنا بحال ماشي مخزن. هذا هو المخزن ديال الجسم، هو هذا هو الكبد. اذا هناك الهضم، ثم هنا مواد غذائيه، وهناك الاكسجين. هذا هنا ثاني اكسيد الكربون، ثاني اكسيد الكربون تنتقل الى هنا. لاحظوا جيدا، هنا كذلك مواد اخرى، هنا هي كذلك مواد غذائيه، مواد غذائيه كذلك تتكون من هنا وتتكون من هنا. فاش يدخل الجسم تلتقي هذاك المواد الغذائيه اللي تتكون هنا مع اللي كاين هنا، من بعد تنتقل الى الشريان الرئوي. هذا هو الشريان الرئوي. اذا هذا الشريان الرئوي مع الرئه، هاد الدوره هادي تبو مزيان. من هاد الدوره هادي تتسمى لا سيركيلاسيون بيلمونير، معنى الدوره الدمويه الصغرى، لا بيتيت سيركيلاسيون. لاحظوا جيدا. اذا هذا تسمى الوريد الأجوف السفلي، وهذا تسمى الوريد الأجوف العلوي. هذا تيجي من لي سيلول، وهذا تيجي من لي زورغان، تلتقوا هنا. هذا هو الأذين الخاص بالجهة اليمنى، تنتقل الشكل هذا. إذا هذه الطريقة هذه تسمى الدورة الدموية الصغرى. من بعد فاش يكون مشبع بالأكسجين، تدخل من جهة الوريد الرئوي، هذا تسمى الوريد الرئوي، هذا تسمى الوريد الأجوف السفلي، الوريد الأجوف العلوي، هنا تسمى الشريان الرئوي.
هذا بالأزرق تسمى الشريان الرئوي، وهذا اللي جاي من الرئة تسمى الوريد الرئوي. تدخل هذا الأذين هذا اليسرى، وتمتال جيدا، ثم تنطلق إلى اتجاه الأورطي. انت لاحظ، وبارفوا المهم تمشي للخلايا، لاحظوا هنا اذا وجود الاكسجين وكذلك المواد الغذائيه تنتج طاقه ومخلفات. المهم، وتمشي للاعضاء والميسكل باش يولد الطاقه. ما تنساش الدور ديال هنا، تكون تبادلات، هنا تكون تسربات ديال المواد الغذائيه، هنا تكون مخلفات ديال هاد لي زيشونج. هنا تتسرب مثلا ثاني اكسيد الكربون، بارفوا تتسرب كذلك مواد لي نيتريمون، مخلفات الخلايا، تترجع هنا وتتحاول تطرح. لاحظتوا هنا مخلفات، هنا مخلفات الخلايا، هنا بعض المواد الغذائية تتسرب منها، تدوز في هاد الإطارات. اللي خاصكم تفهموه هو هاد المسألة دي، لي شونج اونتر. C'est ça le schéma de synthèse. On a donc deux circulations, la circulation pulmonaire et la circulation générale. La circulation pulmonaire veut dire une petite circulation qui roule entre le cœur droit et les poumons. Et l'autre gauche qui roule entre le cœur et les autres organes. Alors voici l'entrée des aliments, l'entrée d'aliments par la bouche, par la digestion, puis la foie. C'est le stockage et des redistributions. Redistribution. Il y a des tausir des mawad ghadaïa. Des mawad ghadaïa, ça trahna. Faites tiger là. Identissez ben el jism. Tu trouves les nerfs les udunin. Tu mets tu trouves il a tour de mawi el kub el sora. Iden. Tu fais. Voilà, tu t'emchi le mawad. يدير هذوك لي نيتريمون شكون اللي تتنفع بهم؟ تتنفع بهم الاعضاء وكذلك الخلايا لتوليد الطاقه. هنا تسرب بعض مخلفات الخلايا، مخلفات الخلايا من المواد الغذائيه ومن ثاني اكسيد الكربون. اما ثاني اكسيد الكربون تمشي عن طريق اللمف او عن طريق الدم، او تتسرب الى البلازما. اذا عنده ثلاث طرق، اما البلازما اما الدم، ولكن 70% تمشي عن طريق الدم، 20% تمشي عن طريق اللمف، عشرة في المية مثلا تمشي في البلازما، تيديسو في البلازما، تيدوب هنا في البلازما. إذا هذه هي الطريقة ديال الشيما، سي لا سيركيلاسيون بيلمونير اونتخ لو كوغ اي لي بومون، اي لا سيركيلاسيون جينيرال اونتخ لو كوغ اي لي سيلول اي لي زورغان لي ميسك اكسيتيرا. إذا شرحت لكم كيفاش طريقة العمل ديال هذه المسألة كاملة، يمكن لكم تراجعوا الفيديو عدة مرات لكي تستوعبوا جيدا. إذا كان معكم يوسف دلال من خلال الشاشة المتميزة جو كومينيك تي في، خاصة بالاستيعاب والفهم الجيد. إلى اللقاء إن شاء الله. Alors c'était avec vous monsieur يوسف دلال de la chaîne جو كومينيك تي في. À très bientôt. Alors j'explique en deux langues, bilingue, c'est l'arabe et le français pour bien comprendre.